پیدا شوی بیا یزید دے دو عمر او شمر زور دے پیدا شوی بیا یزید دے دو عمر او شمر زور دے ہر کتاب پوینو سر دے ہر مور پزڑے کے اور دے سپین کمیسونا پسرو وینو کی لڑل اخکاری ٹول کتابون دا بستون غرزے دل اخکاری سپین کمیسونا پسرو وینو کی لڑل اخکاری ٹول کتابون دا بستون غرزے دل اخکاری داتا داستا تاریخ زما پا غخو خس پی زل اخکاری دا ملک بیرق زما پا وینو پڑق دل اخکاری جوختی گی یو بلتا بچون مزر خور دے جوختی گی یو بلتا بچون مزر خور دے ہر کتاب پا وینو سر دے ہر مور پزلے کے اور دے خائستہ گلن امی پلاسو کی مروڑلی دی چا خائستہ گلن امی پلاسو کی مروڑلی دی چا تنکے کلے می دا چمننا شکولی دی چا مالی او دو ٹول باغو نتال کڑی دی چا مالی او دو ٹول باغو نتال کڑی دی چا دا سنگ دلی رو ما شمانو تای زور ڈیر دے ہر کتاب پا وینو سر دے ہر مور پزڑ کے اور دے ہم قصابان چڑے پا وینو کی لڑلی راوڑی ہم قصابان چڑے پا وینو کی لڑلی راوڑی ہم یا تپوس کوی پا مون رب عذاب ولی راوڑی دا شہید موریم حوصلم الہ خاک لکشولا چی مجولی وینو لڑلو بوٹو ڈکشولا قطری قطری وخیٹو لوم رمین سکور دے ہر کتاب پا وینو سور دے ہر مور پزڑ کے اور دے دا دا باردو آسکٹونا چی خارات جوڑوی دا دا باردو آسکٹونا چی خارات جوڑوی خپل را روان نسل خخ مرات جوڑوی دا دوی کٹونو کی ازغی خوار پری خوب حرام دے دا دوی کٹونو کی ازغی خوار پری خوب حرام دے ما خواہ مجرا خوب لنشا دغ دا دوی تو عام دے ما خواہ مجرا خوب لنشا دغ دا دوی تو عام دے دشپی بستر کی دشوگیر زمیر انگور دے ہر کتاب پوین سر دے ہر مور پزر کے اور دے یورز براش احتساب لب عمر راشی یورز براش احتساب لب عمر راشی ہم با علی عثمان ہم صدیق اکبر راشی یورز براش احتساب لب عمر راشی ہم با علی عثمان اور ہم صدیق اکبر راشی زما یقین دے چی با مرد با کمال راشی زما یقین دے چی با مرد با کمال راشی روشن پتم دا اذان لب بلال راشی زما یقین دے چی با مرد با کمال راشی روشن پتم دا اذان لب بلال راشی دا شہید مور یہ ستا پا عرش دا باہو شور دے پا پختو کی باہو حاغی کڑو تاوی چی پا جنت کی با دیر میکانو خلکو تا یاد شیحای چہیدانو موریانو تا دا دیز نوال آخر پوری پلاسی و غب دیر سپیشل او دا خاص خلکو دا پاروی دا اللہ دا طرف دای او سپیشل گفت دے نو دا شہید موری استا پا عرش دا باہو شور دے ہر کتاب پا وینو سر دے ہر مور پا ذرکے اور دے